تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 493. در این برنامه مجید نجاحی، منصور نریمان، کامران داروغه و جهانگیر ملک قطعاتی را از درآمد، داد، فعلی در دستگاه ماهور را اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 493.